جب مين ڪهتا هون يا الله ميري حال تو ديک. جب مين ڪهتا هون يا الله ميري حال تو ديک. حڪم هوتا هي ڪي اپني نامه اعمال تو ديک. گمراهه نه ملي گا، گمراهه نه ملي گا تمهين شيطان سي بدتر اور ڪوئي هادي نه ملي گا قرآن سي بهتر. هي قرآن نوراني شيشه تيري چاهن والي نه رهي. جن ستارون ڪي تون چاند ٿي وو ستاري ئي نه رهي. قرآن دا ڪيا قدر ڄاڻين اي دنيا دار ڪميني. قرآن دي قدر ڄاڻڻ والي ستي هن وچ مديني. درود شريف پڙهو بلند آواز سان. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت على ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. انسان کي جنهن شيء جي جيتري ضرورت گهڻي هوندي آهي، الله تعالي ان شيء جي قيمت نه رکي. مان توهان کان پڇان ٿو، سون ۽ چانديء جي انسان کي وڌيڪ ضرورت يا ڪپڙي جي؟ ڪپڙي جي وڌيڪ ضرورت آهي. سون جو تولو گهڻي آهي؟ 3 لک، 2.75 لک، 2.75 لک سون جو تولو. چانديء جو تولو گهڻي آهي؟ 8000. ۽ ڪپڙي جو وڳو، وڳو ڪپڙي جو وڌ ۾ وڌ 1500، 2000. غريب غربو ته 500 جو وڳو به وٺي ٿو اچي پڙيء تان، 100 جو به ملي ٿو وڃي. تنهنجي ڪري ڪپڙي جي انسان کي سون کان وڌيڪ ضرورت آهي، تنهنجي ڪري ڪپڙي جي قيمت ٿوري آهي. جيڪڏهن ڪپڙو سون جيترو مهانگو هجي ها، تولو سون جو، ته پوء ته زرداري ڪو وڳو پائي ها، باقي اسان ته ڳوڻيون ويڙهيون ها. سون جي انسان کي ضرورت ناهي. نبي سائين هڪ دفعي پنهنجي هڪڙي هٿ مبارڪ ۾ سون، ٻئي هٿ مبارڪ ۾ چاندي رکي ڪري فرمايو، هاذان محرمان عليٰ ذڪورنا. منهنجي نبي فرمائي، سون به منهنجي امت جي مردن تي حرام، هيء چاندي به منهنجي امت جي مردن تي حرام. معنيٰ حرام ٿي ويو. لعن الله رجلا تعنث، منهنجي نبي فرمايو ان مرد تي الله جي لعنت آهي جيڪو عورتن سان مشابهت ٿو ڪري. فرمايون هي سون ۽ چاندي اسان جي عورتن جي لاء حلال آ، مردن جي لاء حرام آ. معنيٰ مردن کي ته سون پائڻ جي اجازت ئي ناهي، چانديء جي به اجازت ناهي. ڪي ڪي اسان جا ملا وري چانديء جون منڊيون پائيندا آهن. الله جي نبي سنئون سڌو فرمايو ته سون به حرام آ، چاندي به حرام. فتوائون ڏيندا ته چانديء جي منڊي جائز. بابا چانديء جي منڊي به ان جي ڪري اجازت هئي ڀلا کيسي ۾ رکي. اهو ته ان وقت ۾ پئسا هيا درهم ۽ دينار. ان وقت ۾ هي ريال ته ڪونه ها، هي رپيا ته ڪونه ها، ڊالر ته ڪونه ها. ان وقت ۾ اهو هوندو هو سڪو درهم ۽ دينار. پوء سفر ۾ ڀلا ڪٿي ڪا مجبوري آ، پوء منڊي بابا وڪڻي ڪري ڪنهن منزل تي ماڻهو پهچي. هاڻي اهو منڊي توهان کان وٺندو ڪير؟ چانديء جي منڊي جو پايو ٿا. ڪٿي سفر ۾ جو منڊي توهان پئسا نه هجن ته توهان اهو منڊيء سان توهان ڪنڊياري پهچندو. ڪير سمجهائي مولوين کي؟ جائز ناهي اها چانديء جي منڊي. مولوي ته توهان کي چوندا ته ڪيس به جائز آهي، ڏاڙهيء کي ڪيس ڪيو، ڪارو ڪيو، اهو به جائز آهي. چيسين مولوي جو پنهنجي ڏاڙهيء کي ڪيس ٿا ڪن، مولوي ڪن ٿا ته پوء جائز ٿي ويو ڇا؟ حالانڪ جيڪو ڏاڙهيء کي ڪارو ٿو ڪري، ڪيس ٿو ڪري، ان جي لاء سخت وعيد آهي. منهنجي نبي فرمايو، قيامت جو ڏينهن ٿيندو، الله تعاليٰ رحم جي نگاهه سان نه نهاريندس. هروڀرو توهان کي شوق آهي ته سائين رضا مان توهان کي ميندي هڻان. سو به اسان جا بزرگ سائين هاليجي وارا فرمائيندا ته 60 سال کان پوء ميندي به نه هڻو، بس اڇي ڏاڙهي ڀلي. هاڻي 60 سال عمر ٿي وئي آهي نه، بس هاڻي ڇڏي ڏي ميندي. لڳي ته 50 سال جو ٿو. بس هاڻي اڄ جلسي ۾ واعدو ڪر اسان جا بزرگ هاليجي وارا فرمائي سائين محمد حسن فرمايو. سائين محمد حسن کي مان چيو سائين توهان جي ڏاڙهي اڇي ٿي وئي آهي سڄي، چيائين بس سائين هاليجي وارن جهلي ڇڏيو. سو هاڻي اڄ کان بعد بس ڏاڙهي اڇي ڀلي. جنين شيء بس. هروڀرو شوق اٿو اڇي ڏاڙهي نه ٿي وڃي ته ڀلا ٻيو ڪو رنگ هڻو، ڪو سونهري رنگ هجي، باقي ڪاري رنگ جي ممانعت اهو ڌوڪو آهي. منهنجي نبي فرمايو، لعن الله رجلا تانث، ان مرد تي الله جي لعنت آهي جيڪو عورتن سان مشابهت ٿو ڪري. سون جي منڊي پائڻ جي به اجازت ناهي، لاڪيٽ پائڻ جي به اجازت ناهي. ۽ اهو گناهه اهڙو اٿو جيڪڏهن ڪنهن مسلمان مرد جي آڱر ۾ سون جي منڊي پاتل اهي، ڳچيء ۾ سوني زنجير ۽ لاڪيٽ پاتل اٿس، گهر ۾ ويٺو آهي تڏهن به گنهگار، اوطاق ۾ ويٺو آهي تڏهن به گنهگار، مسجد ۾ ويٺو آهي تڏهن به گنهگار، بيت الله جو طواف ٿو ڪري تڏهن به گنهگار. جاڳيل آ تڏهن به گنهگار، ننڊ ۾ ستو پيو آ، سون جي منڊي پاتل اٿس، اتي به فرشتا چونس ٿا پيا لعنت اٿئي، لعنت اٿئي، لعنت اٿئي. اهو سون ۽ چاندي عورتن جي لاء آهي. الله جي نبي واضح لفظن ۾ فرمايو، اسان جي مردن تي ڇا آهي؟ حرام. ته بهرحال ڪپڙي جي انسان کي سڀ کان وڌيڪ ضرورت هئي، ان جي ڪري ڪپڙي جي قيمت گهٽ رکي وئي، سون جي قيمت گهڻي. ڪپڙي کان وڌيڪ وري انسان کي پاڻي جي ضرورت آ، پاڻيء جي ته وري قيمت ئي نه رکيائين، مفت ۾ پاڻي. سڀ چئو سبحان الله. وڌ ۾ وڌ نلڪي جو خرچ آ، ڪو موٽر جو خرچ آ. ڪو غريب هجي نلڪو نه هڻائي ته مدرسي ۾ ڀري وڃي اجازت ملندس آهي يا نه؟ پاڻيء کان وڌيڪ وري انسان کي هوا جي ضرورت آهي، هوا جي ته وري قيمت ئي ڪانه رکي، مفت ۾ هر ڪنهن کي هر جاء تي هوا پئي ملي. متان توهان سمجهو ته هي پکا هڻايا آهن تڏهن ٿي هوا لڳي. بابا هوا هتي شامياني ۾ اٿو. جي مسجد ۾ اندر هوا آهي. ڪمري ۾ اندر هوا آهي. پکو هلائجي ٿو، اها هوا ٿي لڳي قدرتي، جيڪڏهن اها هوا رب ختم ڪري ڇڏي ني ڀلي 100 پکا هلايو هوا نه لڳندي. ته ياد رکو مسلمانو هن غير آباد دل کي آباد ڪرڻ جي لاء قرآن مجيد جي ضرورت هئي، ان جي ڪري الله تعالي قرآن مجيد جي به قيمت نه رکي، مفت ۾ قرآن مجيد جي تعليم. هن توهان کان پئسا وٺندا آهن قاري خادم حسين وارا، قاري ڪامران وارا، هر جاء تي جتي به توهان مدرسي جو بورڊ ڏسندؤ ته اتي لکيو پيو هوندو مفت ۾ قرآن مجيد جي تعليم. متان قيامت جي ڏينهن هي غريب مسڪين بهانو ڪن رب جي آڏو، يا الله ملن قرآن مجيد مهانگو ڪري ڇڏيو، ان جي ڪري اسان پنهنجي ٻچن کي قرآن مجيد پڙهائي نه سگهياسين. الله تعالي انهن غريبن مسڪينن جي وات کي بند ڪري قيامت جي ديوار تائين قرآن مجيد جي تعليم مفت ۾ ڪري ڇڏي، متان ڪو غريب بهانو ڪري ته مان پنهنجي ٻچن کي قرآن نه پڙهائي سگهيس. ڪهڙا آهن جيڪي اڄ وعدو ڪن ته مفت ۾ قرآن مجيد پڙهائينداسين. هوڏي پئسا وٺندو. پرائيويٽ اسڪولن ۾ ته تباهي آهي. اڳي مان سمجهندو هوس ته ايجوڪيشن ۾ ڪرپشن ناهي. دل چوندي ته ماستر ٿجي. پر هاڻي خبر پئي ته هي جيڪي به سرڪاري ماستر آهن مڊل اسڪول هاء اسڪول اهي انهن ڇوڪرن کي چون ٿا بس توهان گهر ويٺا هجو اسان کي 2-3 هزار ڏيو اسان توهان کي پاس ڪري ڇڏيون. سائين آهي يا ڪونه؟ معنيٰ توهان اسڪول اچو ئي نه بس اسان ويٺا آهيون 5000 10,000 ڏجو توهان کي اسان پاس ڪري ڇڏيون. اهي ماستر ائين پيا وٺن، وري هي پيا ڏين هيڊ ماستر کي، هيڊ ماستر وري مٿي پيو پهچائي. هي بايو ميٽرڪ وارا جيڪي آهن اهي به هنن ماسترن کان پئسا ٿا وٺن. چون ٿا اسان کي بس 3000 4000 مهيني ۾ ڏيو، جنهن مهل اسان آياسين ته توهان کي ٻڌائينداسين ته اسڪول ۾ هجو، بس پوء وري هليا وڃو. ائين حرام کائي ويو ملڪ. پوليس ته هونئن ئي بدنام آ. صوبيدار ٻن سپاهين کي ٿو چئي توهان اتي درياء واري پل تي بيهو، ڪن کي ٿو چئي ته ٽول پلازا جي ڀرسان بيهو، بس اسان کي 5000 تيل جا ڏجو، باقي جيڪي مٿيان پئسا آهن اهي سڀ توهان جا. هي پوليس وارا به ايڏا ماهر آهن، اسان جهڙي مولوي کي ڏسندا روڪيندا نه، چوندا هتان ڪجهه ئي ڪونه ملندو. ٻيو ڪو آفيسر هوندو، ڪو پاڙي جو هوندو، ان کي نه روڪيندا. ٻاهر جو ڪو ماڻهو هوندو نه يا غريب ڪو موٽر سائيڪل وارو، ڪو گهوڙارو، ڪو چنگچي وارو، ڪو ٽريڪٽر ٽالي وارو، ان کي بيهاريندا. پوء 50، 100، 500، 1000 جتي ڌڪ لڳو. ايڏو ظلم. 45 ڪروڙ ضلعي نوشهري فيروز جي لاء ميڊيڪل جي لاء اچن ٿا هر مهيني ۾ 45 ڪروڙ. هڪڙو دوست هو مونکي صحافي ان ٻڌايو 45 ڪروڙ دوائن جي لاء هر مهيني ۾ هر ضلعي جي لاء اچن ٿا ته اسپتالن ۾ توهان دوائون موڪليو 45 ڪروڙ. ۽ اسپتال ۾ وڃو ته باٿ روم ۾ پاڻي ڪونهي، بيڊ تي چادر ڪانهي ڪا، مشينون سڀ خراب، دوائون سڀ اسٽورن تان وٺي اچو، اتي ميڊيڪل اسٽور جيڪي آهن ني اهي به توهان وڃي ڏسندو ته اسپائر دوائون هلائيندا جيڪي گڙدن کي ختم ڪري ڇڏينديون. مادو ختم، اڪثر پاڪستان ۾ خصوصاً صوبي سنڌ ۾ توهان کي گڙدن جا مريض، مادي جا مريض ملندا. اهي ايڏيون خطرناڪ دوائون آهن جو انهن دوائن سان ماڻهو مري به سگهي ٿو پر ڊاڪٽر انهن ميڊيڪل اسٽور وارن کي چون ٿا اسان کي پنهنجي خرچي ڪرايو باقي توهان هلايو جائز ٿئي. انهن ڊاڪٽرن کي وري ڪمپنين وارا ٻه نمبر دوائون ڏين ٿا ته هي هلايو ڀلي مرن هي سنڌ وارا توهان کي ڇهين مهيني سال تي ڪينيڊا گهمائينداسين برطانيه آمريڪا گهمائينداسين فرانس انگلينڊ توهان کي گهمائينداسين توهان جي زالن جو توهان جو سڄو خرچ اسان تي هي سڀ ائين پيا ايڏو پيو ظلم ٿئي. دعا ڪيو الله تعالي رحم فرمائي. بس هاڻي بچاء جون جايون اهي مسجدون مدرسا ٿيون. اسان جا حضرت سائين ٻير وارا رحمة الله عليه فرمائيندا مان خواب لڌو سڄي دنيا ۾ اوندهه هئي پر ڪٿي ڪٿي روشني هئي. فرمايائون پوء مان ان جو تعبير ڪيم ته اهي مسجدون مدرسا آهن جتي الله جو قرآن مجيد پڙهيو ٿو وڃي، جتي ذڪر ڪيو ٿو وڃي، اتي مسجدن ۽ مدرسن تي الله تعاليٰ جي انوارات جي تجليات جي بارش وسي پئي باقي مسجد مدرسي کان ٻاهر رڳو اوندهه ئي اوندهه. خدا جي ذات جو قسم آ مسجد مدرسي مان نڪرندا آهيون ته ائين معلوم ٿيندو آ ڄڻ خدا جو عذاب پيو اچي. ڪٿي موسيقي، ڪٿي راڳ، ڪٿي ناچ، ڪٿي گانا، ظلم پيو هلي. پر جنھن مھل رات جو مدرسي ۾ ايندا آھيون پوء ڪي ننڍڙا طالب پيا پڙھندا آھن قل ھو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. ڪو به ياد ڪندو آ انا اعطيناڪ الڪوثر. فصل لربک وانحر ان شانئک هو الابتر ڪو پيو ياد ڪندو آ الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان ڪو پيو ياد ڪندو آ ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين. پوء جنھن مھل انھن معصومن طالبن جي زبان تي الله جي قرآن جي تلاوت جاري ھوندي آ، پوء دل کي تسلي ملندي آ ته اڃا رب جو رحم آھي. ھو انھن جي ڪري بچيا پيا ھئا، تنھنجي ڪري ته منھنجي نبي فرمايو انھن قرآن وارن جي لاء ساري مخلوقات دعائون ٿيون گھري، حتيٰ ڪه مڇيون به سمنڊ ۾ دعائون ٿيون گھرن، يا الله انھن قرآن وارن کي باقي رک. سائين ٻير وارا فرمائيندا ها آمريڪا برطانيا وارن تي به انهن قرآن وارن جو ٿورو آ جيڪي پنهنجي پيارن پيرن سان قيامت جي ديوار کي ائين روڪيون بيٺا. قرآن ويو هليو ته دنيا ختم ٿي. پنهنجي ٻچن کي قرآن پڙهايو. حضرت عيسيٰ عليه السلام هڪ دفعي وڃي پيو ڏٺائين ته هڪڙي قبر آهي ان قبر واري کي عذاب پيو ٿو. حضرت عيسيٰ عليه السلام جو معجزو هيو. ٿورو اڳتي ويو وري واپس موٽيو ته اها ساڳي قبر جنت جو باغ بڻجي وئي. رب کي عرض ڪيائين يا الله هي ڇا آهي؟ سويل مان هتان گذريس ته هن قبر ۾ باهه هئي، دوزخ جو ڳڙو هو. اڄ وري هيء قبر ساڳي هاڻي ئي جنت جو باغ بڻجي وئي آ. رب فرمايو، منهنجا عيسيٰ نبي، اهو جيڪو مري ويو، ان قبر واري جو ننڍڙو پٽڙو وڏڙو ٿيو، اڄ مدرسي ۾ آيو، بسم الله الرحمٰن الرحيم پڙهيائين. هي توريت ۽ انجيل ۾ به بسم الله هئي، اها رڳو قرآن ۾ بسم الله ڪانهي، هي توريت انجيل ۾ به بسم الله هئي. بس هن اچي يا بسم الله الرحمٰن الرحيم پڙهي، مون کي حياء ٿو اچي، جنهن جو ٻچو منهنجو نالو ٿو وٺي، مون کي رحمان ۽ رحيم ٿو چوي، مان هن کي ڪيئن عذاب ڪيان، هن جي ٻچي جي بسم الله الرحمٰن الرحيم پڙهڻ جي ڪري مان هن جي قبر کي جنت جو باغ بنائي ڇڏيو. ان مان توهان اندازو لڳايو حقيقت ۾ هي مدرسو، هي زينت القرآن، سڄي علائقي تي الله جي رحمت اهي ڇو ته هتي قرآن مجيد پڙهيو ٿو وڃي. اهي جيڪي به پاڙي ۾ ويٺا آهن، پنهنجا هجن پراوا، دوست، دشمن، مخالف، موافق، ڀلي اسان جي مدرسي جي مخالفت ڪن، ڀلي اسان کي گاريون ڏين پر هي مدرسو مفت ۾ انهن جي لاء رحمت اهي ڇو ته هي قرآن مجيد هتي پڙهيو ٿو وڃي. تنهنجي ڪري مان پاڙي وارن کي خصوصاً گذارش ٿو ڪيان ته هي الله جي. رحمت اٿو مدرسو، هي رب جو وڏو انعام آ توهان تي، ان جو قدر ڪيو، پنهنجي ٻچن کي قرآن مجيد پڙهايو، پوء انشاء الله ڪک به لک آهن، پوء مٽي ۾ هٿ وجهو ته مٽي به سون آ. الله سائين کان دعا آهي الله تعالي هن اداري کي آباد فرمائي، اسان جي ٻچن ۽ نياڻين کي به رب اها قرآن واري دولت نصيب فرمائي. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم. وعلي آل ابراهيم انک حميد مجيد يا الله هي جيڪي به ٻانها صبح کان وٺي هن وقت تائين تنهنجو قرآن تنهنجي محبوب جو فرمان ٻڌڻ جي لاء ويٺا آهن ٻيو ڪوئي غرض ڪونهي تنهنجي رضا مقصود آ يا الله اسان سڀني کان راضي ٿي جيڪي آيا انهن کان به راضي ٿي جيڪي نه آيا انهن کان به راضي ٿي جيڪي ويٺا آهن انهن کان به راضي ٿي جيڪي هليا ويا انهن کان به راضي ٿي. يا الله جيڪي زنده انهن کان به راضي ٿي، جيڪي اسان جا وڏڙا ننڍڙا مرد عورتون فوت ٿي ويا ايمان سان انهن کان به راضي ٿي. هن مسجد مدرسي کي آباد فرما، تعليم ۾ تعمير ۾ ترقي فرما، جيڪي به ضروريات آهن پنهنجي غيبي خزاني مان پوريون فرما. علائقي وارن جي لاء هن مسجد مدرسي کي هدايت ۽ نجات جو ذريعو بنا. انهن جي ٻچن کي به قرآن واري دولت نصيب فرما. صلي الله تعالي علي حبيبه خير خلقه محمد وآله وصحبه.